السلام عليكم ورحمة الله. اليوم غادي نخدم أنا وياكم إن شاء الله مادة الفرنسية مستوى ثالث ابتدائي. غادي نخدمو لاباج 21 صفحة 21. عندنا j'écoute et je repère la lettre N et la lettre E. Une cheminée. Exercice numéro 1. Frappe les syllabes puis repère le son qui se répète. إذا قالوا لنا غادي نتصنتو لهاد المقاطع اللي غادي نقولو دابا وغادي نشوفو الصوت اللي كيتعاود. مفهوم؟ غادي نشوفو هاد لي زيماج اللي عندنا. il y a 4 images 4 ديال التصاور. عندنا ان ني ان اناناس un domino, un ordinateur. إذن ني هو العش ني un ananas un domino un ordinateur. Donc le son qui se répète هو la lettre N. صوت اللي تيتعاود لينا la lettre N, le son N, صوت N. مفهوم؟ إذن غادي نمرو ل A. Encadre les mots où tu vois N. إذن قالوا لنا نأطرو نديرو إطار على les mots الكلمات اللي فيهم N. N أناناس ان أناناس. إذن فيها la lettre N. غادي نأطروها. إذا نتوما ديروا الإطار بالمسطرة يكون مقاد. un mur un mur un mot une ânesse un ordinateur donc فيها la lettre N. إذا كيما ما سبق ليا وقلت لكم نتوما ديما المسطره وقدوا الاطار ديال كل كلمه. هاد لي مو هادو ما فيهمش لا لتر ان، ما كنشوفوش ان حيت ان فيها ان، ولكن حنا كندويو على لي مو. عندنا ميغ مو ما فيهمش ان. مفهوم؟ اذا الكلمات اللي فيهم ان اناناس اون انيس ان اورديناتور. غادي نمروا لبي. Souligne la lettre N chaque fois que tu la vois. Donc إذا حنا بنا نسولينيو نسطرو على N بوحدها، على لا lettre N بوحدها وقت ما شفناها. عندنا ان اناناس إذا عندنا N هنا N مينا نسطرو على N، قلنا غير N بوحديتها صافي ماشي شي حاجه اخرى. ان اناناس مينا ان دومينو. اذا فوق ما شتو ان سطرو عليها. لا لون سطرو على ان. اون كان سطرو على ان ني. مفهوم؟ اذا هنا قالوا لنا سولين لا لتر ان شاك فوا كو تي لا فوا. اذا فوق ما شفنا ان سطرو عليها. اذا عندنا ان اناناس مينا ان دومينو لا لون اون كان ان ني. تنسطرو على الحرف بوحدو. عندنا entoure la syllabe où tu vois n. اذا لا سيلاب هو المقطع. فوق ما شفنا مقطع فيه ان غادي ندورو عليه. entoure هي كندورو، سولين كنسطرو، اونكادر كنديرو اطار. مفهوم؟ ناس دونك لا سيلاب اللي فيها ان ندورو عليها. نا فيها ان، ناس فيها ان. هذه سيلاب هذا سيلاب. مفهوم؟ نا. اذا لا سيلاب اللي فيها ان نا. نيمال alors ni. Mafhom? إذا je passe exercice numéro 2. Frappe les syllabes puis repère le son qui se répète. إذا هنا غادي نشوفوا هاد لي زيماج هادو وغادي نقولوهم ونشوفوا لو سون كي سو ريبيت، الصوت اللي كيتعاد.
عندنا renard, un renard, un genou, une chemise, un melon. مفهوم؟ إذن انتبهوا للصوت اللي كيتعاود le son qui se répète. Un renard, renard, genou, genou, chemise, melon. Donc le son qui se répète هو E. Un renard, انتبهوا le son qui se répète قلنا E. Un renard, un genou, genou, une chemise, un melon. مفهوم؟ إذن الصوت اللي كيتعاود هو le son E. Donc غادي نمرو ل A. Encadre les mots où tu vois E. إذن غادي نأطرو الكلمات اللي شفنا فيهم E. Petit E شفنا E. Un domino ما كايناش فيها E. Une chemise كاينة E. E. Un cheval كاينة E. Un melon كاينة E. Un nid ما كايناش E. Donc les mots اللي غادي نأنكادريو نأطرو petit, une chemise, un cheval, un melon. Donc B, souligne la lettre E chaque fois que tu la vois. غادي نسطرو على E فوق ما شفناها. Un renard, هي E. Un genou, E. Un menu, E. Un repas, E. Un requin, E. Une malle, E. E. مفهوم؟ Entoure la syllabe où tu vois E. إذن فوق ما شفنا syllabe فيها E ندورو عليها. Domino, domino ما فيهاش E. Chemise إذن هاد لا syllabe فيها E وهادي فيها E غادي ندورو عليهم. Melon غندورو على مي. Banane غندورو على ن. Cerise غندورو على س و ز. مفهوم؟ دومينو ما فيهاش. شوميز، ميلون، بانان، سوريز. إذا غادي نمر الصفحة 22 لا باج 22. إذن j'écoute et je repère. عندنا لو سون دي et لو سون U. هنا دايرين إكغيك مي راه لو سون U اللي غادي يكون la lettre U. Frappe les syllabes puis repère le son qui se répète. إذن عندنا هنا دي زيماج وغادي نشوفو الصوت اللي كيتكرر. دومينو، ان دوا، غادي، راديو. دومينو، دوا، غادي، راديو. إذن أنا كتبتهم. ان دومينو دي، ان دوا دي، un غادي دي، un راديو دي. مفهوم؟ إذن le son qui se répète c'est D. A. Encadre les mots où tu vois D. إذن نفس الشيء غادي نأطرو الكلمات اللي تنشوفو فيهم لا lettre D. Un crocodile D. Le judo D. Un repas ما فيهاش D. Le doigt D. Une balade D. Une banane ما فيهاش D. دونك هادو هما لي مو اللي غادي نأطرو. غادي نمرو ل B. Souligne la lettre D chaque fois que tu la vois. إذا نسطرو على لا lettre D بوحديتها فوق ما شفناها. إذا ميدي هاهي غنسطرو على D. Une dame نسطرو على D. Le dos نسطرو على D. Un radis نسطرو على D. Une radio نسطرو على D. Une salade نسطرو على D. قلنا encadre هي كنأطر. souligne هي كنسطر. entoure هي
ندور. غادي نمرو لسي entoure la syllabe et tu vois D. إذا ندورو على السيلاب، على لا سيلاب فوق ما شفنا دي. غا دي هادي سيلاب وهادي سيلاب، لي سيلاب هما المقاطع. إذا غا دي غادي ندورو على دي. سالاد غندورو على د. غاديو غندورو على ديو. Alors, غادي نمرو l'exercice numéro 2. Frappe les syllabes, puis repère le son qui se répète. عندنا هاد لي زيماج هادو. Une dune, une mule, une voiture, des chaussures. إذن le son qui se répète هو U. Une dune, une mule, une voiture, des chaussures. إذا مفهوم. Une dune, U, une mule, U, une voiture, U, des chaussures, U. إذا غادي نمرو لأ. encadre les mots où tu vois U. غادي نأطرو الكلمات اللي كنشوفو فيهم U. Un mur, des chaussures, la lune, une tortue, une radio. ما فيهاش la lettre U. Donc غادي نأطرو غير un mur, des chaussures, la lune, une tortue. Une tortue. غادي نمرو ل B. souligne la lettre U chaque fois que tu la vois. إذا فوق ما نشوفو U غادي نسطرو عليها. Une mule, une dune, un mur, une laitue, une rue. غادي نمرو سي entoure la syllabe et tu vois U. إذا ندورو على السيلاب اللي كتبان لينا فيها U. dune غندورو على لا سيلاب du. tortue غندورو على لا سيلاب tu. judo ju. إذا هذه هي لا سيلاب اللي فيها U. كنتمنى تكونوا استفدتوا معايا اليوم. بالتوفيق للجميع ان شاء الله يا ربي. مع السلامه.